لڳدے۔ سبحان اللہ۔ نبی دے رلے رفیق لڳدے، رفیق لڳدے، شفیق لڳدے۔ بعد مرسل دے شان ݙیکھو تاں پہلی صف وچ صدیق لڳدے۔ ہاں، پہلی صف وچ صدیق لڳدے۔ صدیق دا قرب کمال نہ پچھ۔ صدیق دا قرب کمال نہ پچھ، جیندے عشق دی حد سرحد کائنی۔ اے او محبوب دا عاشق ہے، جیندی جد امجد جئیں جد کائنی۔ اوندے پیار دا قد بھانویں عیش نہ کر، جیندے پیار برابر قد کائنی۔ حد ہوسی حاضر ہر کہیں دی، صدیق دے سچ دی حد کائنی۔ صدیق دے سچ دی حد کائنی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ سبحان اللہ۔ ٻولیسو ایمان تازہ تھی ویسی انشاءاللہ۔ سبحان اللہ۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی، آقا دا جانشین تسلیم کرݨا پوسی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی، صدیق دی صداقت ہے ڄاݨدا جہان، منیا نبی کوں پہلے آ ڳئے اسے جوان۔ او واری نبی توں ہر شے اقرار کرݨا پوسی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ ہجرت دی رات جس نوں محبوب نے جگایا، اوکھے سفر دا ساتھی صدیق نوں بݨایا۔ صدیق تے نبی نوں ہمراز منݨا پوسی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ آخری ݙو شعر تے ڳالھ ختم کراں۔ سبحان اللہ۔ محبت نال سبحان اللہ آکھ، ثواب توں خالی نہ ونڄ۔ اے 3 میل جیندے مونڈھے آقا کیتی سواری، 3 میل جیندے مونڈھے آقا کیتی سواری، نانگاں دی زہر سہہ کے عاشق نہ بازی ہاری۔ بستر ہجاں تیار اے، محبوب سمݨا پوسی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ جیویں رلے ستے ہن خالق اونویں اٹھیسی۔ سبحان اللہ۔ او جیویں رلے ستے ہن خالق اونویں اٹھیسی۔ محبوب دے ہتھوں جو کوثر کھڑا ونڈیسی، جو کجھ صدیق ݙیسی۔ سبحان اللہ۔ جو کجھ صدیق ݙیسی، منظور کرݨا پوسی۔ مدنی دے بعد رہبر صدیق منݨا پوسی۔ آقا دا دل جان اے، آقا دا جانشین اے، تسلیم کرݨا پوسی۔ مدنی دے بعد